موجي برتمها ضوح هرجيسة إنه بربر تاجنا هاي أومان تقول لنا نظافة ده تكفل سين ديك شعب كارجيسوس كعشان يا لكن سواشان الدنيا إنه كويدية تدوينونا إسويدين يا واحد تاوين بدل نسوق عريسة ما ير عبد الكريم جور ما يصور دافع يا ضوح هرجيسة ودوين كباب بربرسان أديك كلا ترى جور مصور دافع يا ضوحة حسن بسم الله الرحمن الرحيم إنك استون تشارين سواشان إن هدك شوابه ضوحة وأنا صور دافع إنه نسكده شوقون شقده ونعكسه إنه كها إنه سيودنا وفعلاً إسا دوحان وينوسي ونحن إسا لكن شغوين أكسنا دوحان كوالا وانان كاقباني دوحان واسور دافني لكن داد كينا ومفير سنان وحيالها بادن ايوان أكسن إحراراها كسعودة حال وحبي إيغان يرو كوبان بانا كوعي عليسة كلمدة إسكم مدا محايو أركيوائين صدح وضو إن مغالا دهر جيسا إسكمارا يبلامين إسكمار سعونيان إسكمار ندمانيان محايو أركيوائين إن إسكولة دي primary ga hal xikam mid ah in la dayactirayo oo muuqaalkooda la bedelayo oo laga dhigayo meelo ku haboon caruurteen inay wax ku dhigtaan maxay u arki waayeen in magaalada Hargeysa intaas oo wado oo xidna oo qaar kood soddonkii sanay Soomaaliland jirtay aan la furin in la furay maxay u arki waayeen shaqada wanaagsan ee ka dhex socota xafiiska dawladda hoose ee ah dib u habaynta shuruucda lagu shaqeynayo policies ka iyo siyaasada lagu shaqeynayo aan waxa kala socota iyaduna dejinta miisaaniyada oo ah ta wax lagu qabanayo oo imka aanu ka farxalanay miisaaniyada aanu aad u kordhinay runtiina quraan u qaadnay iyada mar gaaran doonina inaanu kaga hadalno umada u soo bandhigno marka shaqooyin badan oo wanaagsan oo qiimo leh ayaa dooxana ka socda dooxa dibadiisana ka socda labada oo wada socdaana guusha lagu gaaraya صدحة وضوء كلا سيدت كوفة همان حقيقو يال لانك الصعودة والله وضوض وين كبلا بطا دي امبريال هوتيل إلا يوانو غطلا قلين يسلقو وين تكتو ولبا ان دوني نغطو وضاك مارتي كدو ودوين كهوري اللي سمين شري وي وحسيدو كلا دي بحبين لغو سمين وضوض دختر كدو دي سمارتا درينيجس كدو دي سمارا با دي بحبين سوين لغو سمين دونا بلعدي نكر لو قادي دونا سيدو كلا وضادة مارك اكتوبر وآدو بابالي ايا يدن دي بوديس مركا لغو سمين دونا دي دو دوين بدن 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 بان دونينا انانو انتا سنة كاها ريو كل يبا انانو قابانو اسكولي دان دونا وحكا قابانو امسي چان وحكا قابانينا ودوين كحران ودن بالا فوريا حفيسي عصوب ودقموين بالا سمين يالا ديسايا مركا دي شقادة واناكسيني كسعوتا ميلاها كالي شقادة انتان هدهي واركيان waxa jirta shaqo fara badan oo umadan u dana oo u weyn oo muhiim ah oo aanu ka wadno matalan markii hore qofku markuu degmo doonayo adeeg in looga qabto u dhimudan jiray adey maanta degmooyinka tagde shaqada wanaagsan ee ka socota aragde sida lagu shaqeynayo aragde waxa sida iskama iman waxaanu ka hadleynaa waa saddex biloodna anigu ma doonayna sida dunida reer galbeedka intan dadka soo horfadhiisana ku raado boqol cisho waxaan idin qabtay waa waxaan ma doonayo laakiin qorshuhu waxa weeye lixda bilood aanu kula hayn sanadkan tagay waanu ku shaqeynaynaa miisaaniyadii hore oo lagu kabay xoogaa maartay aragtiyihii xildhibaanadii golaha deegaanka ay ku soo ololeeyeen lagu kabay ayaanu qabanaynaa laakiin waxaanu doonaynaa dadkayga lixda bilood markay dhamaadaan inaanu iyadoo dhameystiran soo bandhigno maxaa la qabtay lixda bilood oo ay kala jiraan maalmaha lixda bilood iyo maxaa la qaban doonaa sanadka cusub ee soo socda miisaanada lagu qabanayaa maxay tahay waxa la qabanayaana maxay yihiin waxa kale oo aan doonaynaa dadku inay noo soo dhawaadaan oo ay maalin kasta iyo week kasta iyo bil kasta ay nala socdaan oo ay arkaan marka shaqada wanaagsan ee socota dooh hadii cid ku celceliso anigu waxba kama qabo haddaan shan sanadood oo muddada nala doortay shaqadu u baahan yahay dooxan in laga qabto haddaan keliga ka qabto waxaan qabaa magaalada Hargeysa wax weyn u qabanay waayo dooxani وما دوحون ماها وحوين مقالدني واحد نغطي مقالة اسكو رانا واحد نغطي مقالة ماليه لو ضلحا نيو اللي با مارتي واحد اقول داري مانتا لولو اينا دهش شوط كسما يسبار لغو نستا ويادكتا مركا دو حينا نو نظيف سنو او نو قرحي سنو او قاركو بدو كو عياران او قاركو لغو ايان او قاركو نستان او قبكي لغو يقاني قرنواغ انتي نقوينا انو كو بدلو وح كاقا حماني هرقي سيما تشتا شرف يو وحونا اكسنو سو كرنا مو يعني مركا انا قو حيلتا هاي وحانو نهي قار waxaan jecelahay shacabkayga wanaagsan ee gubta ee way arkayaan shaqada wanaagsan ee qabanay markaan degmooyinka ugu tagnana way noo mahadnaqaan waliba ma nihin qaar iyagu shacabka ku dhaxda waxa sameeya ee waxaanu nahay qaar ku hoggaaminaya oo tusaya shaqada soo loo qabanayo dadkayga wadada waan la furnaa qashinka waan la gurnaa
وضد وانا دسنا اسکول کوانا دسنا شقایق نکسن و آنگی شعب کان وحول بوده قبلا نو ایران کس عطا دیوالگی آبا این تن حسن صدح برود حل که هیی نکم مشغولی شقایق آنو قبلا نو جامین تی ده نکم مشغول ولگی آبا آن کم مشغولی نان تیفی گهری مادون کفانو لکین آنو حنو با صدح برود تگی حدی مال مال نیه ساعت ساعت لو حسابیو ولگه چرا وحنو قبلا نی هديدت كيجو جبته مركع إنه وش يعني أورنكا فرحد يسعب مو يعني إن أنا واحد ليلة أنا نهلين لح بلود كدي بعد بنا قارة سنة لح بلود كبعد بنا نسوين وهاري مانا شغالها يجور كين أنا وكل يوم ما تذكروا إنك سنة شغالها شغال وانا سامت بهاري مانا لح بلود تجوا حنو قبنا نمد دو شيء جنا وحنو كلنا وش يعني سنة كسر صعدة وحنو قبنا إنه يدقمو البوحن كقبنا إيري البوحن كقبنا دبت نحن دون نجين ولا قبل أبي لا ديسمبر السنة كذا تذكر يجي أنا قوة صعنا إن أنا شقة ده ونعكس ما تقبنا حن دون يا دبين العركب يسبدلك مدة يروح كوبن أدوبة إن أو حلو يسبدلك حلو وموقال كي ما نيجي شقة ده ونعكس إنه قبنا أي دتك هرت ما ده هذا الكيوجوا أنا لو بعهم با أو ده لو حن كمرمي دوحي هوري كدون ودوين عصب ولا سمي، إسكوله ده ولا ضيع تري، إمسية كده دوين كهلي ولا سيو ناتشيو ولا سيو قرحيو أدق في علقو هلايو، هو شقذا ودوين كحدنا دت كم كده متي أو مرتي حوليو دت كم جاد لقى سعري برتيو إن تانو بيرني بحذي وناجع وأنا دت كوبا لقاني بفعل كوارك أنا هذا كوبا هسكير هذا ما هذا تريه دتو حنا حسنو إله بنك كودر شيء إمك أدق على نفط جاو حب ما حيدت كريجس هذا يمكن نحشوه بتاحني بتاحي مية قروح بدي قروح شال السود يا كم مية وكل قروح بدي إسكالو قاعد يقلب تجاو ميديا وغيره ده واحد وين أكشن ده كوار كان حي وواحد لا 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 إيوه دوحة ميال وردوحة دوحة اللي فتجي صار دي لقوا ضش شنطة سنة لو بعدين كشقيه شقده لدوني لقى قبتها شنطة سنة بوي سعانسة هذا عدي بس ده زي لو تعلى لكن أنا قول شنطة سنة وين شو دوحة نروح نقول يا ميل كم ده شقوين كوا وين دوده سقابنا يسوع وأنا قرشها يقولوا كتير عشان تسونو كده قرشيسين تو حوا حلاقة قبني قبيهم بالو حرية جيت قبل لو بيرية قشن كالة جاي لعلنا وش شقق كم ديسة عشان تسونو ده هذا قف دي بس تو حمل وش شقينا ده وش شقق تلاكاس